እናመሰግናለን። ከኛ እዚ ሬድዮ ድምፂ ኣሜሪካ እዩ። ሬድዮ ድምፂ ኣሜሪካ ብ22 ብ25 ብ31 ሜትር ባንድ ከምኡውን ብናይል ሳትን ኣብ ፌስቡክን ዩቲዩብን ምሸት ካብ ሰዓት 4 ክሳብ 4 ፈርቓን ወይ ከዓ ካብ 10 ክሳብ 10 ፈርቓን ዘመሓላልፎ መደብ ጀሚሩ። عندهم سمكورة سمعتنا لومي سوني شدشت حملة 2020 ويكا 29 سنة 2010 خلتنا عام تمرتيو ما دباتنا بزينة جميرنا دحرق قتلت هبوب دمتاوي هاجالو هندسة قابي إثيوبيا زلو وانا وخنوتات زتأمتت أبصاب كهلونا بايتو خلل تقراي كا حق مرجان متياش كوميشن مرجانات ليقلو نزز ملكت أبصاب ون كهلونا سمنا وسبورتاو أبصاب ون أسعيبنا سلام كم يكلمكم عبتاو زنانهم أب إثيوبيا كل الأوروميا قبل علي تولدتي حدا بهر استباهلو زيغاتات زسكح كحمد كعتي مرادو نبرتي تزاريبون بتقفعي قصرون بتخكل زي تفلت سبات كم استقتلون كابتمت كعتي زداحانو سبات نفيو يا حبيرا مالون انتهونا اتمت كعتي قبل علي كاب حدا بهر زموتسيوم من تتباهلكوا اتي حبرتسب ننحد حدوز تواسبن استوالدن بموهانو زتوغد سبات كاب استفلالي بهر سبات كم زلوم اما حدارتي زبات تزاريبلون زي حالفة سونيا بعد سببها زي تفلتو سبات استقتل دمصاوي حاجالو هندسا دحيو بالصعابة قنصي بزحات كمو تخلو بزحات كوسيلو من نبرت عانيني كم حبرتا نبرتي بخال وغن وانا ما حداري زوبا ارسي اتو جمال عليو ابتا زوبا كابزركبا 25 ورداتات اب شدشت متكعتي كم زوردن ناي 34 سبات هيوت كم زطفئن افريط اللون اتي تكبار كاب قطصر عقمي بوليس وصاي كم زنبرن حدا ابال بوليس ون كيترفا كم استقتل حبير اللون بصحفت قدما منستر ابزها بوريتو دما امونغو كلته بهرات ግጭት بملعال ኢትዮጵያ ናይ መፍራስ ዕላማ ዘለዎም ወገናት በድሕሪ መጋረጃት መጥቃዕቲ ኣለው ኢሉሎም መንግስቲ ነዚ ተረዲኡ ፌደራል ፖሊስን ሰራዊት ምክልኻልን ምስ ኣካላት ጸጥታ ብምውሃድ ናይ ምክልኻል ስራሕ እንተዘይሰርሕ ነይሩ ካብኡ ዝገደደ መጥቃዕቲ ምወረደ ነይሩ ኢሉሎም 145 ሰላማውያን ሰባትን 11 ኣባላት ጸጥታን ብድምር ናይ 156 ዜጋታት ህይወት ምሕላፉ مخطل كوميشنر بوليس أوروميا غرما غلان حبير اللون زاقيت أبتي قنصي إيدا اللو مستباهلو ناب كرت شحث سقعو سبات كم زتتحزون منغستي أفريط اللون أب معرباوي كتماتات أوروميا مالت أب أمبو نكأمت قنبي هورو قدرون زعمسلا كتماتات قن أنصراوي سلام كم زسفنن وكيلاتنا يحبر اللو دحري زناوين كن من اللوينا بريزيدنت إساياس أفوركي نناي 3 معلتات عودة تمالي قبسي آتيلو بمسرات منغستاوي ميديا شابايت بريزيدنت إساياس مس بريزيدنت قبسي عبد الفتاح أسيسن كالو سبا سلطان قبسن تراخيبو بزعبا كلتي أون زباون قدايات كزاربيون بريزيدنت إساياس أفوركي أبزع لفق قرابا صومونات إثيوبيان سودانن ونبسيحونيريون مزيب زت أساسر أب جابان ناي إيرترا أمباسادر ستيفانوس أفوركي أبزل أفو ناي تويتر ملغتي بريزيدنت إساياس أب قداي قرن أفريقيا قداي تفاسس النيلن كم أون ما أكلاي مبراقن مس مراحة إثيوبيا سودانن قبسن بزعبا محيال سلامن متحببارن أب عتبن تخطاتالن مخكر كم زصنحي آتم بيولون قبسن إثيوبيان أب قداي مملا ما يحدش قدب هداسي دحري مسحاب أب صعوق للزبت تسأميدن كم زلوا يفلت كينيا تعاسي زنبري بررا كم تجمير أفليتا بريزيدنت أوهورو كينياتا لومي بزعبا لبدا كوفيد 19 أبزحلفو ملغتو نتي لبدا نمقتا توسيدو زنبري اقداتات ممحاش كم استقبرو اللو أفليتولون بز مسرات كاب حملة 25 جميرو علم لخي برراتات كم تجمير أفليتولون زبيتاوي برراتات دماغ قدميلو أبسوم نزيك خفت عزيز اللو مراحي كينياتا أمدغتو أب نيروبي مومباسان مانديران زنبرة تأزاز كاب صباح جميرو كم زل على أفريط اللهم تنبيرهم تصنحو قدا حلا في ساعات قلنا حدا ورحيك قصة تغيير اللهم ناي غانا بريزيدنت نانا أكوفو آدو مسحادة بكورونا فيروس تتحزيس بدحر من رخابو ناي كلتا سومون بيناوي والشبا جمير اللهم بريزيدنت آدو كوشب زخالي حدا كابل على وسب سلطاناتو اتو فيروس مترخبو حكايمو كوشب سلا زمخروي كم مجلسي وحابق قالتي بريزيدنت اتا معرباوي تا أفريقيا هاجر
ልዕሊ 19,000 ቫይረስ ኮሮና ዝተረኽቦም ኣለዋ ዝሞቱ ድማ 117 ኣብ ግብፂ ሓደ ዶክተር ብዛዕባ ድኹም ስርዓተ ጥዕና ሃገር ጽሑፍ ብምውፅኡ ከም ዝተኣሰረ ኣሶሲየትድ ፕሬስ ጸብጺቦም ከምኡውን ሓደ ጋዜጠኛ ብዛዕባ ትክክለኛነት ቁፅሪ ኮሮና ብምሕታቱ ካብ ገዝኡ ከም ዝተወስደን ሓንቲ ነፍሰ ጾር ሰበይቲ ድማ ቴሌፎና ካልእ ሰብ ንኮሮና ቫይረስ ክሕብር ብዝተጠቐመሉ ከም ዝተታሕዘት ወሲኹ ጸብጺቡሎም ብመሰረት ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ዳጊድ 10 ዶክተራትን 6 ጋዜጠኛታትን ተኣሲሮም ኣለዉ እቲ ቫይረስ ካብ ዝረኣይ ጀሚሩ ግብፂ ካብ ዓረባዊ ዓለም ዝበዝሑ ብኮሮና ቫይረስ ተታሕዙ ከም ዘለዋ ይግለጽ ልዕሊ 76,000 ዝሞቱ ድማ ልዕሊ 3,000 መዝጊባ ኣላ ህንድን ቻይናን ካብቲ ዘሰሓሒበን ዶባትን ወታደራትን ከፈናትታ ጀሚረን ክልቴን ሃገራት ዝሓለፈ ወርሒ ኣብ ሽንጥሮ ጋልዋን ዝበሃል ምብራቃዊ ላዳክ ተጋጨንስ ብርክት ዝበሉ ወታደራት ተቐቲሎም እዮም ሕጂ ግን ድሕሪ ዘካየልኦ ተደጋጋሚ ልዝብ ሰላም ወታደራትን ካብቲ ኣሰሓሓቢ ቦታታት ክስሕባ ጀሚረን ኣለዋ እዚ ስጉምቲ እዚ ሓቃውን ዘላቕን ምዃኑ ግን ተጸቢኻ ምርኣይ ይሓይሽ ይብል ገለ ብወገን ህንዲ ዘሎ ተዓዛባይ ኣብ ፓሪስ ዝርከብ ካብ ዓለም ዝዓበየ ቤተ መዘክር ስነ ጥበብ ብኸፊል ተኸፊቱ እቲ ሎቭረ ኣርት ሙዚየም ተባሂሉ ዝፍለጥ ቤተ መዘክር ካብ ዓለም ዝበዝሐ በጻሕቲ ዘለዎ ምዃኑ ይንገረሉ ብምኽንያት ለበዳ ቫይረስ ኮሮና ን4 ኣዋርሕ ተዓፂር ድሕሪ ምጽናሕ ሎሚ ሶኒ ክኽፈት ጀሚሩሎም እቲ ቤተ መዘክር ኣብዘን ዝሓለፈ 4 ኣዋርሕ ጥራሕ $45 ሚልዮን ከም ዝኸሰረ ዳይሬክተር እቲ ቤተ መዘክር ገሊጹሎም ሎቭረ ኣርት ሙዚየም ከም ሞናሊሳ ዝበሉ ናይ ዓለምና ዝዓበዩ ስራሓት ጥበብ ዝርከብዎ ምዃኑ እውን ተፈሊጡሎም ህንዲ ሎሚ ሶኒ ልዕሊ 23,000 ሓደሽቲ ተታሕዙ ብምፍላጥ ንሩስያ ሓሊፋ ሳልሰይቲ ኮይና ብኮሮና ቫይረስ ድሕሪ ዩናይትድ ስቴትስን ብራዚልን ህንዲ ኣህጉራዊ መገሻ ዓፅያቶላ ዘቤታዊ ቱሪዝም ግን መንግስቲ ቀስ እናበለ ከፊትዎ እዩ ንኢኮኖሚ ንምሕዋይ ብዝብል መንግስታት ዝተፈላለያ ሃገራት ብዛዕባ ግብረ መልሲ ኮሮና ቫይረስ ኣብ ዝሸቕለሉ እዋን ካብ 22 ሃገራት ዝተዋፅኡ ሳይንቲስታት ድማ ውድብ ጥዕና ዓለም ብዛዕባ ዝርግሐት ቫይረስ ዘሎ ክውንነት ክሕብር ይሓቱ ኣለዉ እቶም ሳይንቲስታት እቲ ቫይረስ ኣብ ኣየር ክጽምበር ከም ዝኽእልን ንኣሽቱ ንጥረ ነገራት ንሰባት ክሕምሙ ከም ዝኽእሉን መረዳእታ ኣለና ይብለዉ እዚ ድምፂ ኣሜሪካ እዩ ፕሬዚደንት ትራምፕ ነቲ ኣብ ደቡባዊ ግዝኣታት ዳግም ዝተወልዐ ለበዳ ኮሮና ቫይረስ ጉድኣት ዘለዎ ኣይኮነን ክብሎ ከሎ ሰበስልጣናትን ግዝኣታት ድማ በቲ ሓድሽ ቁፅሪ ይሻቐሉ ኣለዉ ከንቲባ ከተማ ፊኒክስ ኣሪዞና ከይት ላሮጎ ከባቢያዊ ኣብያተ ንግድና ተሓዊኽና ኢና ከፊትናዮ ሕጂ ኣብ ቅልውላው ንርከብ ኣለና ኢላ ካብ 1.7 ሚልዮን ህዝብታ ከተማ 59,000 መትሓዞም ድሕሪ ምሕባር ዩናይትድ ስቴትስ መብዛሕትኦም ኣብ ደቡባዊ ግዝኣታት ዝኾኑ ኣብዚ ሒደት መዓልታት ልዕሊ 50,000 ሓደሽቲ መዝጊባ ኣላ እተን ከም በዓል ኒውዮርክ ዝበላ ዝያዳ ተሃስየን ዝነበራ ግን ሕጂ ውሑድ ቁፅሪ እየን ዝሕብራ ዘለዋ መንግስቲ ኣፍጋኒስታን ኣብቲ ምስ ጣሊባን ዝገበሮ ስምምዕ ምልውዋጥ እሱራት 600 ዝኾኑ ፍሉይ ገበን ዝፈጸሙ እዮም ብዝብል ከም ዘይፈትሖም ኣፍሊጡ እዚኦም ካብ መንጎቶም ጣሊባን ዝሓተቶም 5,000 ክኾኑ ከለዉ ሕጂ መንግስቲ ኣፍጋን እዚኣቶም ተታሒዞም ዘለዉ ኣባላት ጣሊባን ስለ ዝኾኑ ዘይኮነስ ኣብ ዝተፈላለየ ገበናት ስለ ዝተሳተፉ እዮም ኢልዎም ኣሎ ብመሰረት እቲ ውዕል ጣሊባን እውን 1,000 ወታደራት ኣፍጋን ክፈትሕ ኣለዎ እንተኾነ ሕጂ መንግስቲ ኣፍጋን ክፈትሖም ዘይክእል ኣለዉ ብምባሉ ነቲ ስምምዕ ሰላም ከየተሓናኽሎ ተሰጊኡሎም ተዓዋቲ ኦስካር ኢጣልያዊ ኣዋሃሃዲ ሙዚቃ ኢኒዮ ማሪኮኒ ኣብ መበል 91 ዓመት ዕድሚኡ ሎሚ ሶኒ ኣብ ሮማ ዓሪፉ ኣሎ ንሱ ንልዕሊ 400 ሲነማታት ሙዚቃ ዘዋሃደ ናይ ዓለምና ፍሉጥ ኮምፖዘር ክኸውን ከሎ ከም በዓል The Good, The Bad and The Ugly Once Upon a Time in America ዝበሃላ ፍሉጣት ሙዚቃታት ዘፍረየ እዩ ኣብ 2016 ድማ ተዓዋቲ ሽልማት ኦስካር ኮይኑ ኣብ ዩናይትድ ስቴትስ ዝወሃብ ዝዓበየ ሽልማት ክእለት ሙዚቃ መወዳእታ ዕዳጋታት ኣክስዮን ዓለምና ብኣወንታ እዩ ተሲኡ ውዒሉ ሽሕኳ ኣብ ዩናይትድ ስቴትስ ዝንህር ዘሎ ሓድሽ ኮሮና ቫይረስ ሻቅሎት እንተወሰኸ ኢንቨስተራት ግን ዕሽስ ዝበልዎ ይመስሉ ናይ ለንደን FTSE ብ1.9 ሚእታዊ ናይ ፓሪስ CAC ናይ ፍራንክፈርት ዳክስ
بحالة نتبشوعات مئتاوي وسيخلون اب اسياون كومو ناي توكيو نيكي بحالة نتبشومنت مئتاوي ناي هونغ كونغ هانغ سنغ بسلسة نتبشوعات مئتاوي ناي شانغاي اكسيون دما بحاموشت نتبشوعات مئتاوي وسيخلون ابزي اب يونايتد ستيتس واغا برميل ندادي بزوح كي تغير $4 وعلو اب عالم لخدمة $43 كشيت وعلون الناس داون ون عداقاتاتو بمخسب يجمير زلو ابزي اب يونايتد ستيتس زينا بزي في السم نامسغنك كاتولدن زينا زي راديو دمص امريكا يوم اب اثيوبيا قتلت هبوب دمصاوي هاجالو هندسا سعيبو بزتلعله غنصي اب كلل اوروميا 156 سبات اب كتما አዲስ አበባ 10 سبات بدمرو 166 سبات كمز تقتلو كوميشنرات بوليس كلل اوروميان كتما አዲስ አበባን ገሊጾም بخال وغنካ اب لعل ابالات حدا بهير يوم ዝተባሃሉ ዜጋታት ዝዓለመ መጥቃዕቲ ተፈጽሙ ቁጥሮም ዛጊድ ዘይተፈልጠ ኢትዮጵያውያን በአሰቃቂ ሁኔታ ተቀትሎም ክብሉ ካብት መጥቃዕቲ ታሪፍና ኢና ዝበሉ ነበርትን ቪኦኤ ገሊጾም አለው ብዝተአሳሰረ ዜና አብዝ ተግባር ተሳቲፎም ተባሂሎም ዝተጠርጠሩ 2000 ዝኾኑ ሰባት ኣብ ትሕቲ ቁጥጥር ከም ዘውዓለውን መንግስት አፍሊጥሎም ጽዮን ግርማ ንዘዋደደ ተጸብጻብ ገብረ መድህን ሒዝወሎም 22 سنة 2012 عام تمرت مشت اب አዲስ አበባ ከባቢ ገላን ኮንዶሚኒየም በዘይ ተፈልጡ ሰባት ተቃትለ ውሪ ድምጻዊ ሓጫሉ ሁንዴሳ ሞት ሲዒቡ ኣብ ዝተፈላለዩ ከተማታት ክልል ኦሮሚያ ኣብዚሁ አሰቃቂ ዝኾነ አገባብ ዝተፈጸመ ቀትለት ሙግዳል አካልን ወራርን ብዝለዓለ ደረጃ ንብረት ምቅጻልን ምፍጻሙ ጉዳት ዝወረዶምን مسخاخرن مخانم زغلصو نቪኤ ሓቢሮም አለው ስድሮም ኣብ ቅድሚኦም ከም ዝተቀትልዎም ዝዛረቡ ንብረቶም ዝተቃጸሎምን ብዘይ መጽለሊ ምትራፎም ዝገለጹን ኣብ ዝተፈላለዩ ከተማታት ዝርከቡ ብርክት ዝበሉ ሰባት ንሬድዮ ድምጽ አሜሪካ ቃሎም ሂቦም አለው አቶ ደረጀ አቦ ኣብ ዞባ አርሲ ካብ ከተማ አዳማ 16 ኪሎ ሜትር ርሒቃ ኣብ ትርከብ ከተማ ደራ ነባራ እዮም ንሶምን ቪኦኤ ዘዘራረቡን ካልኦትን ከም ዝበልዎ ምሸት 22 ሰነ 2012 ዓመተ ምህረት ሓጫሉ ሁንዴሳ ሟቶም ዝተሰምዐ ካብ በትሪ ጀሚሩ ክሳብ ብረት ዝሓዙ ብዙሓት ሰባት መጥቃዕቲ ከም ዝተፈጸሙን መርሻ ደረጀ ዝተባሃሎም ወዲ 28 ዓመት ውላዶም ከም ዝተቃትሎምን ብሓዘን ይገልጹ استمري على الناس تاخذكوچون لجي انجينيرنج استمري تمرقوا አደ ዘይብሉ ውላደይ አዕቤ መህንድስና ትምህርቲ አምሂረ ኣብ 2010 ዓመተ ምህረት ተመሪቁ ስራ ሒዙ 21 ሰነ 2012 ዓመተ ምህረት ካሓተን መጽዩ ንጉሆ ሰዓት 9 በአሽሓት ቁጽሩ ሰባት መጽዮም ንገዛይ ወሪሮም አቃጺሎም ብድሕሪት ገዛይ ከሃድም ዘውጻኽዎ ውላደይ ካብ ናይ ሰብ ገዛ ጎሲሶም አውጽዮም ቀቲሎምዎ እዮም ዝበሉ ሰሙውን ፖሊስ በጽሖም ናብ ቤተ ክርስቲያን ከም ዘእተዎም ገሊጾም አለው አሽንኳይዶ አነ ወለደይ ይኹን አባ ሓጎይ ተወሊዶም ዝዓበይሉ ኣብዚ ኣብ ክልል ኦሮሚያ ይውን ኢሎም አቶ ደረጀ ሸሞንተ አባላት ስድራ ከም ዝመርሑ ዝገለጹ ንሶም ብዛዕባ ፖለቲካ ዝፈልጦ የብለይን ሓረስታይ ክብሉ ብምረት ገሊጾም ወዶም ዝተቃትለሉ አገባብ ኣዝዩ ዘስካሕክሕ ስለ ዝኾነ ብሬድዮ ንምቕራብ ከቢድ እዩ ካሊ አቶ መርኢድ አናጋው ዝተባሃሉ ነባር ከተማ ደራ አቡኡ ኣብ ቅድሚኡ ከም ዝተቃትልዎ ኣብ ልዕሊኡን ጉድኣት ከም ዝወረደ ኣብዚ ሕዚ እዋን ድማ ኣብ ሕክምና ከም ዝርከብን ዝገለጸ ናይ 10 ክፍሊ ተምሃራይ እዚ መጥቃዕቲ ዝወረደና ብምንታይ ምዃኑ ኣይንፈልጥን ክብል ገሊጹ አቡኡ ናይ ብጽሕልና ስልኪ ናብ ኣኽበርቲ ሕጊ እንተቕረበውን ኣይተኣዘዝናን ብዝብል ከይመጹ ብምትራፎም ሒዞም ከም ዝቀተልዎም እናነብዒ ይዛረብ ሓፍቶም ንኣቶ መርኢድ በጃኹም ነዚ ግፍዕዚ ኣወገዱልና ክብላ እናነብዓ ተማሕጺነን ካሊእ ነባሪ እታ ከተማውን እዚ ስቂሉ ዝተፈጸመ ተራ ነገር ከይኮነስ ኮነ ተባሂሉ በትልሚ ዝተፈጸመ እዩ ክብል ገሊጽሎ ኣመሓዳሪ ዞባ አርሲ አቶ ጀማል አልዩ ኣብቲ ዞባ ካብ ዝርከቡ 25 ወረዳታት ኣብ 6 ወረዳታት ዝተፈጸመ ዘስካሕክሕ ቅትለት ህይወት 34 ሰባት ከም ዝጠፈ ገሊጾም እቲ ዝተፈጸመ ካብ ዓቕሚ ኣብቲ ከባቢ ዝነበረ ሓይሊ ፖሊስ ከም ዝነበረን ናይ ጸጥታ አባላት ሓዊሱ ከም ዝተቃትሉን አረጋግጾም አለው አቶ ጀማል ከም ዝበልዎ ሞት ሓጫሉ ሁንዴሳ ምስተሰምዐ ካብ ፍርቅ ለይቲ ጀሚሩ መናእሰይን ተቃውሞም ምጅማሮም ገሊጾም እቲ ህዝቢ በሰላማዊ መንገዲ ሓዘኑ ገሊጹ ክምለስ እዩ ኢልና ሓሲብና ብዝኾነ ይኹን መልክዑ ክፍጸም ኣይነበሮን ንሕና እውን ሓዚና ኢና እቲ ህዝቢ ብዝኾነ ይኹን ንመንግስቲ ክቃወም ይኽእል እንተደልዩ ብኻልእ አገባብውን ክገልጽ ይኽእል እዩ ነቲ ህዝቢ ይውክል እዩ እንተዘይበልና እውን بقال سر سلام حيلتاز تفصمه
ነገር ግን አሕዚኑና እዩ ክብሉ ገሊጾም بفصم هو السبب كتقفى عين برون نبرت كون كعنو عين برون إلى بموسى إذا قال من اللسك ساب زجبر أبزر لجزء أبشدش وررات حدا بوليسين كالي حدا ميليشيان حاويسو 34 كم استقاتلوا أرجع يسمعلو التحبرات السبب نتمت قاعتين من كل حال صحري انت جبرون كابتنا يتحبرات السبب يخون بوليس عامل لعل كم زنا مرحب برام زتفت سماك قتلت عبلع لي حدا بهر يزبل كاب حقر زرح مخانو بمحبار كم زيلهم تهزبي بسلامة من قد حزنو قاليسو كملاسيو إلنا حاسبنا بزخونا يخون ملكعوك في السماينا برون نحنا ون حزيننا إنا تهزبي بزخونا يخون نمنقستي قوامي خيال انت داليو بخالق أقباون كقلسي خياليو نتهزبي يوكليو انت زيبالناون بقالة سرى سلام حيلتاز ففسما نقرقن أحزيننا إيو كبلو قليسام بفصم هو السبب كتقفى عين برون نبرت كون كعنو عين برون إلى بموسى إذا على من اللسك ساب زجبر أبزر لجزء أبشدش وررات حدا بوليسين كالي حدا ميليشيان حاويسو 34 كم استقاتلوا أرجع يسمعلو التحبرات السبب نتمت قاعتين من كل حال صحري انت جبرون كابتنا يتحبرات السبب يخون بوليس عامل لعل كم زنا مرحب برام زتفت سماك قتلت عبلع لي حدا بهر يزبل كاب حقر زرح مخانو بمحبار كم زيلهم ኦሮሞ ሞቷል ጉራጌ ሞቷል ከምባታ ሞቷል ትግራይ ሞቷል አማራ ንሶም ኣብዚ መጥቃዕቲ ኦሮሞ ሞይቱ እዩ ጉራጌ ሞይቱ እዩ ከምባታ ሞይቱ እዩ ትግራዋይ እውን ሞይቱ እዩ ኣምሓራይ እውን ሞይቱ እዩ እዚ ከመይ ገይርካ እዩ ኣብ ሓደ ብሄር ተፈጺሙ ክበሃል ዝኽእል እዚ ኮነ ተባሂሉ ናብ ሓደ ጫፍ ንምውሳድ እዩ እዮም ዝበሉ እዚ ህዝብ እዚ ሓቢሩ ዝነብርን ዝተዋለደን ብማሕበራዊ ርክባት ዝተኣሳሰረን ስለ ዝኾነ እዚ ክፍጸም ዘይነበሮን ዘሕዝንን ዘሕፍርን እዩ ኢሎም ኣለዉ ኣቶ ጀማል ክልላዊ መንግስቲ ኦሮሚያን ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተርን ኣብ ዝተፈላለዩ ከተማታት መጥቃዕቲ ከም ዝተፈጸመ ኣሚኖም ኣለዉ እቲ ተግባር ዝተፈጸመ ኣብ መንጎ ክልተ ብሄራት ጽልእን ግጭትን ብምልዓዓል ንኢትዮጵያን ምፍራስ ዝዓለሙ ኣካላት እዮም ክብሉ ድሕሪ እቲ ግጭት ጉጅለታት ከም ዘለዉ ሓቢሮም ኣለዉ መንግስቲ ነዚ ብቁልጥፍ ብምርዳእ ናብ ፌደራል ፖሊስን ሰራዊት ሓይልታት ምክልኻልን ምስ ሓይልታት ጸጥታ ናይቲ ክልል ብሓባር ናይ ምክልኻል ስራሕቲ ስለዝተሰርሐ እምበር ካብ ዝንላዕሊ ጥፍኣት ክወርድ ምነበረ ክብሉ ገሊጾም ኣለዉ ምክትል ፖሊስ ኮሚሽነር ክልል ኦሮሚያ ግርማ ገላን 145 ሰላማዊ ዜጋታትን 11 ኣባላት ጸጥታን ብድምሩ 156 ሰባት ኣብ ክልል ኦሮሚያ ከም ዝሞቱ ገሊጾም ፖሊስ ኮሚሽን አዲስ አበባ በወገኑ 8 ሲቪላትን ክልተ ኣባላት ጸጥታን ብድምር 10 ሰባት ከም ዝተቃተሉ ኮሚሽነር ኮሚሽን ፖሊስ አዲስ አበባ ጌቱ አርጋው ሓቢሮም በመግለጺ መንግስቲ ክሳብ ሕዚ በዝሒ ዝተቃተሉ ሰባት 166 በጽሕሎ እቲ መቅተልቲ ብቦምብ ጥይት በእምነን ካልኦት ነገራትን ብዝተፈጸመ መጥቃዕቲ ምዃኑ ተፈሊጡሎ ኣብዚ ተግባር ተሳቲፎም ዝተባሃሉ 12,000 ሰባት ኣብ ቁጽር ሙዓሎም መንግስቲ ፍሊጡሎ በሃለ ዜና ሞት ሃጫሉ ሁንዴሳ ስዒቡ ብዝተልዓለ ሁከት ኣብ ከተማታት ኣምቦ ነቀምት ግምቢን ሮ ጉድሩን ኣብ ዝኣመሰሉ ከተማታትን ናይ ምዕራብ ኦሮሚያ ከባቢታትን አንጻራዊ ሰላም ከም ዝሰፈነ በአንጻሩ ድማ ብርክት ዝበሉ ሰባት ኣብ ትሕቲ ቁጽር ይውዕሉ ከም ዘለውን ሪፖርተርና ናኮር መልካ ገሊጹሎ ገብረ መድህን ካብዚ ካብ ዋሽንግተን ዲሲ نامسجنك كجبرة زي راديو دمت أمريكا يوم بايتو خلال تجري أب عمتها وأخيبو حق مرجان متياش كوميشن مرجانات ليقولهم بزعبة زحبرتك هبنا ملقيتها أبسلك حزي له ملقيتها أنت يتحدش نجر بيت مغري خلال تجري خمسة زمن مبلغ 10 ساعات سرعة بايو كلام على كتنا مغلا متياد جمير لهم بيت مغري خمسة مع تجمع لما عنتي حزلهم مسرت أبتكل المرتع كيد زيتو سنم ناي كل المرتع زفتهم لمفصمي بخون دما ناي مرتان مرجع سنة مقبارن عاد زتيو تدينهم بتوثقي كوميشن مرجع كل التجرين نمتياز زوت عادون أولا تبيتون فري زتيو ما تدرمن خلتهم عبيتي قداتنا لما أنتي أبتبيتون فري تزنتين لهم قداتهم أتي بكل البركي زتاش كوميشن أبتكل اللي زفرحوا كلهم عينات مرتفعات كان زفتن يو بتدرسنا يو حضريتا زملاخت نافتي قبائي كنت بغدر لهم أبتكل الزركة بكل تأميرات راح نبر نخلوت معنا زينا كعطر تفغدر زركبنا يو أواج كم زملاخت بنا في مرجع كوميشن ودبات بوليتيكان يتوسعون ولك حجات كان زنزجل يكتاتل يكوداتر ميزو بالساعات
أتكلم ذكاء ذكون يكون عينة مرتاون كان بساتن وتيتات الله يقدر تحسب حقن سكان دمر لمرتا وتيتون يفرز يبليون كلنا مرتا بتوسعي كرباوي ممادي داغماي مرتاون ككاي سلطان فايبولو بتوسعون حزب وسانه كان زفتن يتزوات بملاخت نت كوميشن زمر خدمه بهزبي زتقوم مقالم بسيفيكن مويا محبراتن يتحابروا እዚህ ድማ ንርዕሰ ምሕዳር ትክክልን ይቀርብ ርዕሰ ምሕዳር ትክክልን ምስውድ ባት ፖለቲካ ብሕርን ምዝፃን ናብ ቤት ምክሪ ብሕጪነት ተቀሪቦም እቲ ቤት ምክሪ እዩ ድማ ከም ዘፅድቆ እዩ ዝወፀ ኣዋጅ ዘርእየና እቲ ኮሚሽነርን ምክትል ኮሚሽነርን ዝህልዎ ኮይኖም ንዓቶም ሓዊሱ ድማ 5 ኣባላት ከም ዝህልዎ እዩ ዘመላክት ብቐፃሊ ነቲ ኮሚሽን ዝመርሕዎ ሰባት ክምረፁ እዮም ተባሂሉ ትፅቢት ዝግበር ከም ዝፍለጥ ብብርኪ ሃገር መረፃን ምክያድ ተከሊሙ ነይሩ ብምክንያት ኮሮና ቫይረስ ግና ከም ዝተናውሐ ተገሊጹ እዩ ኣብ ክልል ብርኪ ድማ መረፃ ክካየድ ናይ ክልል ገዛ ውድብ ሓዊሱ ኣብ ትግራይ 3 ውድባት ምስ ሕወሓት ሓዊሱ 4 ውድባት ማለት እዩ ዝድግፉ ወይ ብብርኪ ትግራይ መረፃ ምክያድ ካልኦት ክልል ዝርከቡ ውድባት ግና ነቲ መረፃ ንምክያድ ብብርኪ ክልል ዝቃወምሉ ኩነታት ከም ዘሎ ይፍለጥ እዩ መንግስቲ ፌደራል እውን ብክልል ብርኪ መረፃ ምክያድ يحد من قصة يدوبال أن تقاومه تمثل حيث لكن منها. ملقيتها خالد بتوسخي تكلل ناي كل تشحن 10 تغلطن ويكان إذا عملت زي ناي صراحة فز مع جمجامون كم زجبرة قليل اللوس. أصلزي تي ناي صراحة جمجامو كم يمثل زتقاسم قدلتات ويزي تجابروا زبالهم نجارات اللودو. بتندنا نكسر رسم حدار بس جبرتون جلنيكال ريبورت ناكل تشحن 10 تغلطن زغربلو نيريو. وانا نتفكر كلام مثل بالمستحبار كحلتي لزبليان عبي اذا عبا جرمزل الو عبيت على دما محلفو نايت السلام ملكه انتاي مخنا تግራይ ዘርኢ ህዝብ ድማ በሰላም ኩሉ ነገር ሰፈቱ ይፈጽማሉ ክብሎም ዶክተር ደብረጽዮን አበዘረቦም አፍሊቶም ኣብ 2010 ተገለጸን ኣብ ትግራይ ስሩዕ ዝበሃል ናይ መንግስቲ ስራሕ ካብ ምፍጻም ተወሳኺ ኣብ ትክልል ካብ ዝተፈላለዩ አንፈታት ዝነጹ መስካዕታት ዝተፈላለዩ ናይ ድሕነት ስጋት ነይሮም ንዕውና ተኸላኸለ ፀኒሑ ክብሎም ዶክተር ደብረጽዮን ገሊጾም ኣብ ዓመት ድማ ኣብ ኢትዮጵያ ብስፍሓት ሰብኣውን ዲሞክራሲያውን መሰላት ተባሒሶም ነይሮም ክብሎም ገሊጾም ንዚ ተተሓዚ ድማ ዝተፈላለዩ ምክንያታት ምድርዳር መረፃ ክናዋሕቲ ኢለሎ እዚ ድማ ኣይንቕበለን ህዝቢ ትግራይ ብመረፃ መራሕቲ ክመርፅ እዩ ክብሎም ገሊጾም ነዚ እውን ዝኽል ኩሉ ኣካል ከም ዘየላ ኣፍሊጦም እቶም ምክትል ርዕሰ ምሕዳር ዘቕረቦ ሪፖርት ድማ ኣባላት ቤት ምክሪ ኣብ ጉዳያት ናይ ትክልል ብፍላይ ኣብ ናይ ኢንቨስትመንት ይኹን ኣብ ናይ ሕርሻ ናይ ትምህርቲ ናይ ጥዕና ዘፈራት ድሕሪ ምዝታይ بمولئ دمتي كتبه وكيلا أصلا بغرب آزاتهم ريبورتس. أب خلال تقرأي أب زعمت زي ترأيو سلامة وسلفتات ويتقاوم سلفتات نيروم كسب من قدتات معتاو ناي وردا حتى خوان الكالوت إزاي العلم تقيسهم دنيروم. بفلاي مثلاي وردا ما أكل مقام إذا على وجودة نيري. في وردا ما أكل مقام يقبلنا يلكاب بسلامة من قد معتاو خالص وضعات بسفرة من قدتات مدلات. طبعا نتفرعت نحن كان حدوثة مخابي كله وغنيتهم كل المنجستون عين الكسون استناي كل المنجست بيت مخرون حفون أبو كتر بيت إلنا وردا ما أكل مقام في سرعة رميتي سرعة رميتي لما وردا ما أكل كون زجبو عطي حزبي زمرته ببيت مخر وردا توصيله ما أكل وردا يوسنبر كل اللي يكون فتى ما أكل زي وسنة سلوغنا زمرة كايدة ترسل يكون كلون نعيش من دكتور دبلتين منيا زي العالكم تتأصب نجارات انتهى اليوم الجيتا ما بوهن ودينا تبيت مخري خالي بوداي زراعين وبتناي كل تشحن عصير كل سنة بجت عمتون يذكر له كنتات يلا كأواجرين عينيرنا عم نزتا كان يركبون حضرتها رخيصنا أنا أبو كل تشحن عصير كل سنة من جت كل تبرع عصير تشمونته نقولي خلتها بليون در مليون كان زتا بجت يتجلي يلا كل عند شعب بليون دم كابو من جت شيء ضل بدبوا ما ترى خدوا مقامين كابت أواجر خدوا حضرتها زملاقت تبيت مخري عبناي فرد بداي تستخدم نايت كل الميديا ناي أوديتن أسرع حقدات ماون رأيو كان جت بغير رخنا حضرتها زملاقت وديم ديم أخيبهم ويس جنا يدلو ملقيتها لو مشيت كان بداي زمن حضرتها هرّي من الباب كل حدش نقدر نتهلي لما تملسنا تصبح نرأي زهون ملقيتها تصبحها كم على أزي مسكنا كي غني لي أنا غني لي
زي راديو الدمፅ أمريكا نسمناوي سبورتاو صبصاب ناب بتر سلطان كنحلفينا كما يكنيهم كما يوعكم كوراتنا نلومي سوني زدالنا لكم سبورتاوي زينا خنصبعكم رود تو طوكيو لطوكيو زوسد قدانا إلنا ترجمنا لنا عالم لغا فيدراشن أتليتكس أبزغ أربا مجلس زوزو أرستيو علامات مجلسي أتليتات هاجراتنا بتي نعمتا أب طوكيو جابان زكاد ودرات أولمبيك كساتوفو نزداليو مالتيو أتليتها استفلا لهاجرات تسميت زقبر اللهم معكني انتاي كم زخوانا من الزار بمسارة اواناوي مجلسي اتبسنكي فيروس كورونا بحد عامت زتناوحو درات أولمبيك بحلفي أب أتليتكس كساتوفون دليت نزعدرو سبورتاويان كتكامل الظلوم ممرحتات أقبابات بمربب حبرتا زرق حلو معلو بعينتات وددر هاجراتن درجة متصارين زتخفافل اتممرحي حد عينت وددرات زجمرلون ززازملون جزيون على تيرولو اتي ابزق رباب تزرقح ممرحي متكبار زجمرة مصاري وددرات أولمبيك طوكيو اسرع عمل كيتونيرو نت حدش مرحق قبرو بزطعم قد اونيو تقانيو كسابناي لوم زبد ودرات أولمبيك كم زتناو حستقلت ألو جزي مالتيو كتصالي ودرات أولمبيك طوكيو كاب 23 حملة كساب شمون تنحسا نعمتا مالتيو أو طوكيو جابان كم زكايد توسين الله انتهونا أتليتات نا ودرات أولمبيك زبق علو أقباب لوبو ناي تغيرن بقعات مخانم استرقاقت اللهم أتليتات نابتي ناي نعمتا زكايد ودرات أولمبيك طوكيو تقبال النت زاقيد رخيوام يوم محبر فيدراشنن كوميتي أولمبيكن هاجرات زمرز ومحدشتي أتليتات ون أكال أبتي عمتا زكادود درات كوخونو تسويت على يبل اتمجلسي السكم زيلو كله فيروس كورونا أبز تفرالي هاجرات تفرالي جودات أب زوردل وان ناب أولمبيك زجبرو مكرراباتن لممداتن زلوم صلواتات كفلالة يخليو إلو زأمانة عالم لخا كوميتي أولمبيك كلهم عينتاتو ددرات كابز حلفة ميازيا كساب نايكر بين حدار نخوك عرسو كمزو السنة يذكر نفكالوت سبورتاو زيناتات كنسجر كعسو أغري كلابات هاجرات أوروبا بسنك فيروس كورونا نسلست أوارح تأقاقويلو زقاني قطمات كعسو أغري كسيلانالو اللوا كاب بريمير ليج عد انجلس كنجمر مجلسي أي تاريخ بقولن كنتات بريمير ليج عد إنجليز انتبلنا مجنانا يكونن كدمم عالتات شمون تقط ما تعرف واكلو شامبيون نزخونة ليفربول 4-0 زغص عطا غانتا مانشستر سيتي تقلبتا تمالي بالساوث هامبتون 1-0 تسعير الله قربيتيو مانشستر سيتي اتامس ليفربول تقاطي ما استعوت الديا ويس اتامس ساوث هامبتون تقاطي ما استسعرت نعنا نصورة يكونن زلو اتنا يتمال قطم بناي مانشستر سيتي صابلل تايو جميرو تزازيمو 7-4 سيتي 26 ساوث هامبتون نكوعسو توصاصيرا نيران كومو كوينوون 3 نطوي حافيسا كاميرا زوصت اتا ملو غزي زتطقعت غانتا ايا علامي سيتي غارديولا حقوساي نبرن صدق اوسيت بريمير ليج شامبيونا ليفربول 89 مانشستر سيتي 66 ليستر سيتي 58 تشيلسي 57 مانشستر يونايتد 55 وولفز 52 أرسنال 49 شيفيلد يونايتد 48 حيثن كاب قدامي كسابتاش اي تسرعنا الله نابلا ليغا خنسقر أولا ليغا قدمو زسرع زينا كوخب تسلافاي غانتا بارسلونا أرجنتينا وليونيل ميسي كاب غانتو كسنابتيو زبل زي ترقاق تصور محر زتت أنا خرولو سومن كوينو حالي فلو ميسي بزعباتي سمع زلو ورا مرقاق انك تحاتيتو جزيئو ايكونن تغرتي ابتي يغتصل زلو قطمات نصوع مصر ريال مدريد تتحايزنا سلزلنا تتصبينو زعينوتو قبر ملسيه بولو ميسي زهابو ملسقنا نتورا نابرقز انيان نتاسقاقرو حالالي هو شدشتا قزي تشلاماي بالون ديور زخودة ميسي نابي قصو يبل يهون نصور ملسيالن قنا مانشستر سيتين انتر ميلانن كعدقو اين تبايلني ترطرا 10 عامت مس بارسلونا صنيح الله ليونيل ميسي صدق على ليغا قام زحبرو نايلوم زبن صو على ليغا ويكا ريال مدريد ويكا بارسا حادي انا يحلفن
ابونغ ناير بعتنا توتا فلالات يزولو ريال مدريد 77 بارسا 73 اتلتيكو مدريد ريحقه ابسسان كلتن